در جهان تا زنده‌ام گویم ثنای فاطمه. دست حاجت می‌برم سوی خدای فاطمه. آی مریض‌دار، حاجتمند، گر برای درد بی‌درمان مداوا طالبیم، رایگان درمان کند دارالشفای. گؤره‌یم عشقین واردی، خانیمین آدین گتیره‌سن. ایسته‌یم اگر بوندان دا گؤزل دئیه‌سن، ان‌شاءالله کنار قبرستان بقیع با نابودی آل سعود، آل خلیفه‌ی ملعون گئدک ان‌شاءالله. بقیعین کناریندا بئله فاطمه چاغیراسان. مشت ابوالعباس دا اختصاصی بیر یئردیر. ایراندا مشهوردور سنین بورادا بو جمعین و حسینیتین. گؤروم نئجه خانیمین آدینی دئیه‌جکسن. بر مشامم می‌رسد بوی عزای، جان، جان، جان. می‌شوم آمادهٔ گریه برای فاطمه. هاتفی از آسمان‌ها می‌دهد امشب ندا، فاطمیه آمده ماه عزای فاطمه. آی زهرا قره‌سی گئینلر، در عزایش بر تنم دارم لباس نوکریم، این لباس مشکیم باشد عطای فاطمه. گرک بو فاطمه‌نی، بو مشت ابوالعباسی دا بردن بیر فاطمه دئیه‌سن. آخ، من کجا و گریه در بزم عزای او کجا؟ اشک چشمانم بود لطف خدای. بارک‌الله، بارک‌الله، بارک‌الله. به به، به به، به به. به به، به به. چشم، چشم. واقعاً منیم اوچونجو مجلسیمدیر گلمیشم بورا. آمما بیلیرم کی، سنین بو عشقین، حالین کی وار و بویوروبلار کی، مرزلری وار کرمانشاهدان، آی قیاسی. کرمانشاه هارا، به قول بورا هارا. گؤزو وار دا بو مجلسده. بلی، الله هامیسینی ان‌شاءالله بیزی شرمنده ائله‌مه‌سین بو، به قول مرد. عرض من اوچونجو مجلس گلمیشم، آمما واللهی ائله بیلیرم سنین بو، به قول مشت ابوالعباسین حالی کی وار، آدامی وادار ائله‌ییر. یعنی، بو جور عشقینن قولاق آسیرسان کی، آدام ائله، من کی ائله بیلیرم کنار قبرستان بقیع اوخویام. بیر ده بونو تکرار ائله‌یم، گؤزل فاطمه‌نی دئنن. من کجا و گریه در بزم عزای او کجا؟ اشک چشمانم بود لطف خدای. هر کسی بر بام خانه پرچم زهرا زند، می‌شود ایمن ز غم تحت لوای فاطمه. بورادا هر کس اؤزون فاطمه‌یه نؤکر بیلیر، گدای فاطمه بیلیر. هر یئرده اَیلشیبسن، گرک هامی الین قالخیزا، بونو اوندان دا گؤزلتر منه جواب وئره‌سن به احترام فاطمه. مهر زهرا را، مهر زهرا را خدا با طینتم کرده عجین. افتخارم این بود هستم گدای. به، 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 به. ماشاءالله سیزه، ماشاءالله سیزه. به، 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 به. مهر زهرا را خدا با طینتم کرده عجین، افتخارم این بود هستم گدای فاطمه. می‌رسد آوای یا مهدی. هاردان؟ هنوز از پشت در. ساکت اَیلشمه‌یه‌جکسن ها. من بو گئجه سنه بیر روضه‌لر اوخویاجاغام کی، ان‌شاءالله الرحمن نه ایسته‌سن خانیمدان آلاسان. می‌رسد آوای یا مهدی هنوز از پشت در، ذکر تعجیل فرج باشد دعای. کی می‌آیی یابن الحسن؟ آخی ننه‌نین یاسیندا بالا دایانار قاپیدا. بو گونلری صاحب عزا امام زمان آقادیر. آقا دایانیب قاپی‌نین آغزیندا. کی می‌آیی تا بگیری انتقام مادرت؟ مهدی زهرا بیا ای دلربای فاطمه، یابن الحسن، یابن الحسن، یابن الحسن، یابن الحسن.